مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ملک ءِ 23می مزن وزیر گچین۔ مزن وزیر ءِ گچین کاری ءِ واستہ شہباز شریف ءِ مقابلہ ءَ شاہ محمود قریشی ءَ وتی نام گپتگیں کاگد جم داتگ انت۔ مروچی اسمبلی ءِ دیوان ءَ شاہ محمود قریشی ءَ گچین کاری ءَ بہر نہ زورگ ءِ جار جتگ ءُ چہ اسمبلی ءَ واک آؤٹ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ مزن وزیر ءِ گچین کاری ءِ بائیکاٹ، پی ٹی آئی ءِ باسک چہ ایوان ءَ در اتکگ انت۔ پاکستان تحریک انصاف ءَ چہ قومی اسمبلی ءَ اجتماعی دستکشی ءِ جار جتگ۔ قائم مقام اسپیکر قاسم سوری ہم چیئر یلہ داتگ۔ پی ٹی I ءِ سینئر راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ مہلوک ءِ گورا دو راہ پش کپتگ انت، یکے غلامی ءُ دومی راہ آزادی انت۔ من زاناں کہ شہباز شریف ملک ءِ سرا مشگ بوگ ءَ انت، پیپلز پارٹی ءِ واہش انت کہ بلاول بھٹو زرداری دری کارانی وزیر جوڑ بہ بیت۔ عجبیں جمہوریتے کہ پت ملک ءِ مزن وزیر انت ءُ چک صوبہ ءِ سر وزیر انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک ءِ لس گچین کاری مئے مرضی ءَ باں، نوکیں سرکار ءِ ترجیح معیشت بیت، الیکٹرانک ووٹنگ مشین تیوگیں دنیا ءَ بے سوب بنت، ہرچ کس ءَ کہ کرپشن کتگ مہلوک ءِ دیما ایر کنگ باں، کرپٹیں مردمانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ما کس ءِ بیرگری ءِ نشانگ جوڑ نہ کنیں، بلے حساب الم ءَ گریں۔ اگاں ملک ءِ دیمروئی ءِ راہ ءَ کسے اڑاند جوڑ بوگ ءِ کوشست ءَ آیانی ہلاف ءَ ترندیں گامگیج زورگ بیت۔ شہباز شریف انگت ءَ کرسی ءِ سرا نہ نشتگ، دیمروئی بندات بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان چہ قومی اسمبلی ءَ دستکشی دئیگ ءِ فیصلہ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ پی ٹی I ءِ پارلیمانی پارٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ 122 ایم این اے ہوار بوتگ انت۔ دیوان ءَ چہ قومی اسمبلی ءَ دستکش بوگ ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ ءُ عمران خان ءَ چہ اسمبلی ءَ دستکش بوگ ءِ سرا چہ اسمبلی ءِ باسکاں رائے لوٹتگ۔ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ شہباز شریف ءِ سرا ارباں کلدار ءِ کرپشن کیسز انت، آئی ءَ ہرچ کسے مزن وزیر جوڑ کنگ ءَ انت، ملک ءِ واستہ چد ءُ مستریں کم شرفی بوت نہ کنت۔ ما چہ اسمبلی ءَ دستکش بوگ ءِ فیصلہ کتگ، ما اے دزانی گوما اسمبلی ءَ نشت نہ کنیں۔ لاہور ہائی کورٹ ءَ ڈپٹی اسپیکر پنجاب اسمبلی واک ءُ اختیار ءَ واتر زورگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ سروزیر ءِ گچین کاری ءِ واستہ دیر پرچا کنگ بوگ ءَ انت۔ چیف جسٹس لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ پنجاب ءِ سروزیر ءِ گچین کاری زوت ءَ کنائینگ بہ باں، دوئیں فریق بہ ننداں ءُ جیڑہاں گیش ءُ گیوار بہ کناں۔ تحریک انصاف ءِ نیمگ ءَ 24 گسر گپتگیں پنجاب باسکانی ہلاف ءَ ریفرنس اسپیکر ءِ کارگس ءَ جم۔ اے باسکانی سیادی چہ علیم خان ترین، اسد کھوکھر گروپ ءَ انت۔ اسپیکر ریفرنس الیکشن کمیشن ءَ دیم دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ من دلگوشی گچین کاری اصلاحات ءِ نیمگ ءَ آں، تحریک عدم اعتماد ءِ مول ءُ مراد کرپٹ ٹولے چہ عہدہ ءَ دور کنگ بوتگ، اے ٹولی انگت ءَ ہما زبان کارمرز کنگ ءَ انت۔ کرپٹ ٹولی نوں مارا بلیت کہ ما ملک ءِ جاور ءَ گہتر کنیں دانکہ مہلوک ءَ ریلیف بہ رسیت۔ اسٹیٹ بینک ءِ گورنر رضا باقر ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت نوں دیم پہ مہکمی ءَ روگ ءَ انت۔ گوں I am F ءَ ہزانگ ءِ وزارت ءُ اسٹیٹ بینک ءِ رابطہ مہکم انت۔ I am F ءَ گیس ءُ لین ءِ نیاد ءَ گیش کنگ ءِ سرا عمل کنگ باز مشکل بوتگ۔ اسٹیٹ بینک ءَ شرح سود گیش کنگ ءِ فیصلہ کتگ۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں امپورٹڈ سرکار برجاہ بوت گڑا منی نام بدل کنگ ءُ شہباز شریف ایر کنگ بہ بیت۔ یک بیانے ءَ شیخ رشید ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر عمران خان ساری ءَ گوشتگ ات کہ بلے منی گروپ ءَ گوش دارگ نہ بوتگ۔ ما امپورٹڈ ءُ دزانی سرکار ءِ ہمراہی ءَ شت نہ کنیں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ عمران خان ءُ دگرانی ہلاف ءَ غداری ءِ مقدمہ ءِ درج کنگ ءِ درخواست گوش دارگ ءِ قابل قرار داتگ ءُ فیصلہ محفوظ کتگ۔ عمران خان ءُ دگرانی ہلاف ءَ مقدمہ درج کنگ ءُ نام ای سی ایل ءَ ہوار کنگ ءِ درخواست اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوش داشتگ۔ درخواست عمران خان ءُ اے دگرانی ہلاف ءَ سنگین غداری ءِ مقدمہ ءِ ٹرائل کورٹ ءَ دیم دئیگ ءِ دزبندی کتگ۔ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف ءِ ادارکی ضمانت ءِ توسیع کنگ بوتگ۔ اسپیشل سینٹرل آمید گس ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ ہلاف ءَ منی لانڈرنگ کیس ءِ گوشدارگ بوتگ۔ سینٹرل جج اعجاز حسن اعوان ءَ کیس گوش داشتگ۔